SWD foundation کو سبسکرائب کریں۔ لائک کریں، کمنٹس کریں۔ شیئر کریں۔ استاد the time تھیا ودے وے۔ وعلیکم السلام پیارے بچو۔ سنی۔ یس سر۔ کمانڈو۔ یس سر۔ خمیسہ۔ یس سر۔ ٹیپو سلطان۔ یس سر۔ فل پرو۔ یس سر۔ رحیمن۔ محمد۔ یس سر۔ عبداللہ۔ یس سر۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے۔ کمانڈو، یہ کیا ہے؟ اے۔ سلمان، یہ کیا ہے؟ بی۔ خمیسہ، یہ کیا ہے؟ سی۔ سی۔ ابلو، یہ کیا ہے؟ ڈی۔ رحیمن، یہ کیا ہے؟ ای۔ سنی، یہ کیا ہے؟ کیو۔ رحیم بخش، یہ کیا ہے؟ پی۔ ٹیپو سلطان، یہ کیا ہے؟ بی۔ یہ کیا ہے؟ سݨدے کھڑوں حکومت آہدے اے وبا چین اچوں آئی ہے، خطرناک بیماری ہے۔ ہݨ پتہ کائنی، ہݨ چھٹیاں ہی تھی سڳدیاں۔ ہݨ ولا توں کیا ہے، ولا سب تیاری کر تے ہوسو؟ یس سر۔ یس سر۔ اچھا ٹھیک ہے، فل تیاری کر تے ویجو۔ اوکے سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک۔ پچھلے 6 مہینے تھی ڳئے، لاک ڈاؤن تھی ڳیا۔ تیاری شیاری کیتی ودے وے؟ اچھا، عبداللہ، اے کیا ہے؟ کیو۔ ٹھیک ہے، ٹھیک کرو۔ ایمان، اے کیا ہے؟ ڈبلیو۔ اے کیا ہے بالو؟ بی۔ ایل۔ اچھا، کجھ بچے ہن، جیڑھے ٻال ہن، او کوئی تیاری کائنی کیتی ودے۔ لڳدے پتہ گھر کیا کیتے نے ودا، بھیݙاں چرانے یا ٻکریاں چرانے۔ ہݨ پتہ کائنی۔ بنجی چرانا کیا ہے؟ اٹھی کرو، اٹھی کر۔ کیا کیتے وے گھر؟ ہاں؟ محل چرائے سے۔ تہاکوں پڑھݨا کائنا، تہاکوں محل پکڑسے۔ چھٹیاں تھی ڳیاں، کیا کروں؟ چھٹیاں تھی ڳیاں، ماسک پاتے وے؟ ہاں، ماسک پاتے وے تھا سکول وچ؟ تساں بھائی کرو بھائی۔ اساں تاں استاد سے۔ شروع استاد نے کرونا دی ہے۔ استاد تیکوں زبان نہ ݙیندی، شرم کائنی تیکوں؟ بیٹھ جا۔ اچھا، تو کہیں آیا۔ کیڑھا؟ ہݨ توں کیا کیتی پیا گھر؟ میں ٹک ٹاک شک ٹاک بݨایا ہݨ۔ سݨیے تیݙی شکایت آندی کھڑی ہے۔ کیا دی؟ توں گھر اچ ونڄ تے مندے کڈھیندی، بھراویں کوں کٹیندی۔ نکمے ودے رہوں، چھٹیاں لاک ڈاؤن تھی ڳئن، تساں نوکریاں لڳیا پن، تنخواہ چا تے ٹیچی موبائل چلیندے وے ٻیٹھے۔ تہاکوں پڑھیسوں تاں تہاݙے نوکریاں لڳسن۔ تھیا لاک ڈاؤن پئے، کتھوں پڑھیسو؟ تساں گھر موبائل گھنو، لیپ ٹاپ گھنو، چا پڑھو ٻیٹھے۔ آدھے ٻال ہن نکے، ٹک ٹاک چلائی پن، گیلریاں چلائی پن، ویڈیو۔ نقصان نہیں چاہیدا ٻیٹھے، ولا آدھے نہیں وے، تساں تنخواہ گھندے ٻیٹھے، تساں ولا کیا کریسو؟ اساں پڑھنا کائنی تاں ہنر سکھ گھنسوں۔ کیا ہنر سکھسو؟ پڑھسو کائنا تاں تہاکوں ایویں ہنر ݙیسن، ڄٹ آئے وے تساں۔ ڄٹ زیادہ مزدوری ہے، ڄٹ برکت والی مزدوری ہے۔ ماسٹر الف بے پڑھ تے اڳوں۔ جی سر۔ ہاں، سدھے تھی کھڑو۔ استاد دے کوں تہاکوں تمیز کائنی سدھے تھیوݨ دی۔ ہاں جی، تساں تکڑے ٻال وے۔ گھر کیا کیا کیتے وے پیا؟ منجھ چرائے دے تے۔ اچھا، پڑھدے رہ ڳئے وے نا؟ جی ہاں، تھوڑا بہت۔ اچھا، تساں ذہین لڳدے پئے وے ساکوں۔ جی ہاں۔ کیا منجھ چوکھا کلو کھیر ݙیندی ہے؟ ایویں گھر کوں رڄا گھتیندی ہے۔ ہاں نہیں، تساں چندرے توں چندرے وے ٻال وے۔ گھر کیا کیتے وے؟ 6 مہینے تھی ڳئن، توں کیا کیتے وے پیا؟ بھیݙاں چرائے۔ اچھا، بھیݙاں، تہاکوں بھیݙاں پکڑدین؟ چوکھے مہینے بھیݙاں چرائے وے؟ 2 مہینے۔ اچھا، 2 مہینے وے۔ 4 مہینے کیا کیتے وے؟ کھیݙے وے۔ کیوں کھیݙے وے؟ پڑھاوݨ تاں تہاݙا کم کائنا ہا؟ چھٹیاں تھی ڳیاں۔ ہاں سئیں، تساں کلاس دے مانیٹر وے۔ تساں اے لفظ کیا ہے؟ ڈبلیو۔ اچھا، تساں ویری گڈ، تو اچھا بچہ ہے۔ کس کا بیٹا ہے تو؟ نعیم کا۔ اچھا، کہاں، کن کلاس میں پڑھتے ہو؟ دوسری۔ اچھا، تساں ریاضی اچ تکڑے وے، تہاکوں حساب کتاب اچ تکڑے وے۔ تساں سئیں ہر روز محنت کیتا کرو۔ کیا کیتے وے 6 مہینے؟ ٻکریاں چرائے۔ تو ٻکریاں چریندے رہے وے نے وے۔ ٻیا کیا کم کیتے وے؟ ساری زندگی ٻکریاں چریسو؟ کھیݙے وے۔ اچھا، کھیݙے وے۔ توں کلاس اچ تکڑا ہیں، پہلا نمبر تیرا ہے۔ محنت کیتا کر بے۔ اٹھو سئیں سنی صاحب۔ جی صاحب۔ ارے کیا کیتے وے پیا گھر؟ اساں وے ڈھلے وے۔ گئے پئے۔ ہاں۔ اساں وا خالی ویڈیو شیڈیو بݨیندے رہ ڳئے سے۔ اچھا، ٻیا تاں کوئی کم کائنا سے، ٹک ٹاک بݨیندے رہ ڳئے وے۔ بس چھٹیاں ہن، ٹک ٹاک تے سنیک ویڈیو بݨیندے رہ ڳئے سے بس۔ اچھا، چوکھے پیسے کما گھدے وے؟ پیسے 9-10 ہزار کما گھدے سے۔ اچھا، 9-10 ہزار کما گھدے وے۔ ہاں۔ اتنا پڑھسیں توں ابا؟ اساں آکھدے جیڑھا سکول کھلدے ولا پڑھ گھنسوں۔